نزل شويب أحمد نبي سلطان دے نن ختم دا قرآن دے دے پور مبارک شاہ نزل شويب أحمد نبي سلطان دے نن ختم دا قرآن دے دے پور مبارک شاہ نن ختم دا قرآن دے دے پور مبارک شاہ نندا محفل لگ دا برکات دے دا قرآن لوئی فضیلت دے پکی لوئی لوئی سعادت دے سڑا باندی اور نبی دنے دا شیطان دے نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ چی نزل شویب احمد نبی سلطان ختم دا قرآن دے دا طول مبارک شاہ نند رحمت باران وریگی شما دا نور در تزریگی او دا خپل قرآن چی بیانیگی دینن پتا سودا اللہ عظیم احسان دے نن ختم دا قرآن دے دے طول مبارک شاہ چی نزل شویب احمد نبی سلطان دے نن ختم دا قرآن دے دے طول مبارک شاہ قرآن دا فارو جہانون قرآن دا فارو جہانون دوا دہری بیماری شفا دا مقدس کتاب دا باغنی سبحان دے نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ چی نازل شویب احمد نبی سلطان دے نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ اے مشرانو کشرانو اے مشرانو کشرانو اے دا اللہ دا ہنسمایانو ستاسو خدمت کی نظم دا دینی گلستان دے نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ ستاسو خدمت کی نظم دا دینی گلستان دے نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ چی نزل شویب احمد نبی سلطان دے نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ اے مشرانو کشرانو سرا دا طول حافظانو او سرا دا طول عالمانو دا محتمی مئی انجام رکڑے ساجد خان دے نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ چی نزل شویب احمد نبی سلطان دے نن ختم دا قرآن دے دا طول مبارک شاہ نن ختم دا قرآن